اللہ رب العزت دا قرآن کریم پا تلاوت کے دا سے بہترین خوند او لذت خود دے چی دا دنیا پا بل یو حس کتاب کم نشتا بیا خاص کر دا ہر قاری تلاوت کو لزان لزان لخوند دوی دا طول کمال او برکت صرف دا قرآن کریم دا قرآن کریم نا علاوہ دا دنیا دا نور و مذہبون و کتابونا کپا ہر قسم ما خوشوازے سر اولستلشی نو پا آغے کے بدا سے خوند او لذت نوی گنی انسان دے آغے بانی تجربہ کی بیا بدتا پخپل بانی نتیجہ معلومش بلکہ دا قرآن کریم لستلو تا خود پرشتو پشان مقرب مخلوق رازی اور نازلی گی دیتا غوگ نسی او دا اوری دا قرآن کریم پا تلاوت کے دیر جبا خوند عجت مندو دا فاطمہ رضی اللہ تعالی عنہا دا اغی یو واقعہ پا روایت کے رازی یوزل لخت جگر دا رسول اللہ مبارک حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا جمی پا یخو او اگدوش پو کی پا تحجدو باندے ادری دا دو رکاتو نفل نیت اتر دا قرآن کریم پا یو آیت دیر دا بے پا اطمینان او سکون سر لست ہر یو آیت دا قرآن دا بے یو آیت دا بے دیر پا اطمینان سرا او دزل پا سکون سرا بلستا خپا قلارا قلارا دومرا دیر تلاوت اوکو چکل سلام اگرزو نوے قتل جو سب صادق نزدے دے یعنی دا سہر وقت داخل دو تا لگ وقت پاتشو لسونے دا دعا دا پارو چتکل پا جلاشو عربا اللہ تا عرض کی عربا ما خسر دو رکاتو نفل نیت تڑلیو دا شپا سمر لنڈاوا دا خسر پا دو رکاتو کولو سر ختم شوا فاطمہ رضی اللہ تعالی عنہا چونکی پا منزبان ادری دلا سورہ بقرہ شروع کا ختمہ بے سورہ آل عمران شروع کا غیم ختم کو بے ورپسی سورہ نساء شروع کا غیم ختم کلا سورہ مائدہ شروع کا غیم ختم کا دسی و بسی تلاوت بے کو طول شپرک تولاڑوا روایت کے رازی دومر اللہ تا ادری دلا چہتا تورمت قدماها خپی مبارکی آغے اوپر سیدلی پرسو پکر آغے دومر اللہ تا پا دو رکاتو والاڑوا طول شپا دے پا دو رکاتو کی تیر اکلا دا حضرت فاطمی رضی اللہ عنہا دومر پا خود او اطمینان سر تلاوت کو چتا سہارا پوری پا نفل والاڑوا خو بے ہم اللہ تا دشپو دا لندوال شکایت کو چرا با دشپی خودیر لندی دی ما با کی دو رکاتو الہ اکڑل دا آغا خلقو قرآن سر دیر محبتو دا قرآن کریم تلاوت نبی خون او مزا غستلا او مودا دا قرآن کریم تلاوت نخپل زان خلاصو اللہ دے مونگ او تاسو طول تا ہدایتو کی قرآن سر دیر رب کریم زمونگ او دستاسو ضرون اولا گئی زمونگ استاسو محبت تے رب ذوالجلال دا قرآن کریم سر پیدا کی